بسم الله الرحمن الرحيم سبحان الله سبحان الله وبالوالدين احسانا فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه من وجد قائنا فأغنى سبحان الله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قرآن پاک میں جہاں اللہ نے ایمان والوں کو درود پڑھنے کا حکم دیا ہے وہاں فرمائے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ یہ تسلیمہ بھی بہت سارے معنی علماء نے کیے ہیں لیکن عاشقوں کا معنی یہ ہے ایسا درود پڑھو جو تسلیم تو ہو جائے اللہ سبحان اللہ تو آپ نے پڑھا ایسے تو میں نے پسند نہیں کیا مدینے والا کب پسند کرے درود ایسا پڑھو کہ آواز یہاں سے نکلے اور پہنچے مصطفیٰ کے دروازے پر میں تو کملی والا ہمارے دلوں کے اندر بستا ہے بے شک حضور سنتے ہیں انی اسماء و صلات علی محبت و عارفہم فرمایا پیار والوں کا درود خود سنتا ہوں سنتا ہی نہیں پہچانتا بھی ہوں کون پڑھ رہا ہے تو جس بہتری سے آپ پڑھ رہے ہیں اگر رسول اللہ دیکھ رہے ہیں تو وہ سوچتے بھی ہوگے یہ عاشق ہیں درود مجھ پہ پڑھ رہے ہیں دیکھ ادھر رہے ہیں درود مجھ پہ پڑھ رہے ہیں تو خارج کر رہے ہیں نہیں ایسا درود پڑھو جو مدینے والا قبول تو کر لے تسلیم ہو جائے اب مجبور ہو کے نہیں مسرور ہو کے ایک مرتبہ درود پڑھو صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ اج دی یہ باوقار تقریب سعید میرے انتہائی محبت کرنے والے عزیز جناب محمد اشفاق صاحب محمد عبدالرزاق صاحب اور عزیزوں محمد الطاف چشتی برادران نے جس محبت و عقیدت کی بنیاد تے اپنے والدین مرحومین دی روح نو ایصال صلوات کرنے واسطے منائی اللہ انہاں بھائیاں دی اس کاوش نو علماء حقا دی آمد نو میری اور تہاڈی حاضری نو اپنی بارگاہ چ اپنے محبوب دی بارگاہ چ شرف قبولیت عطا فرمائے آمین پروگرام کافی دیر تو شروع ہے اور میرے بیٹے عزیز مسنات احمد نے بہت ہی پرمز خطاب کیا اللہ تعالیٰ آواز و انداز بیان و کلام دے اندر لافانی برکتاں پیدا فرمائے آمین پیو دی زندگی پتر سٹیج سنبھال لو اللہ یہ پیو دی یہ معراج ہوندی بے شک شکر الحمدللہ بہت اچھی خوشبو اس بیٹے دی پوری دنیا جو آ رہی ہے اللہ رب العزت حضور دی غلامی زندہ رکھے آمین سب دے بچیاں نو مصطفیٰ دا غلام آمین حضرات محترم بڑی حسین تو صاحب فکری گفتگو سنی ہے میں نے قرآن پاک دے دو مقامات تو کچھ تلاوت کرن دا شرف حاصل کیتا سبحان اللہ پہلا جملہ جو میں نے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے پندرہویں پارے تے اللہ تعالی فرماندا ہے
وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ کہ اے میرے بندے تیرے رب دا فیصلہ اے وے کہ پوجیا جائے تے انہوں پوجیا جائے چکیا جائے تے انہیں دروازے تے چکیا جائے فیصلہ تیرے رب دا ہی ہوئی ہے مگر قربان جائیے اس کریم رب نے جیڑی ماں باپ نو عزت دی پگ عطا کیتی نا جتھے اپنے پوجے جان دا ذکر کیتا اُتھے نال جوڑ کے آکھیا وہ بل والدین نے احسان اپنے ماں باپ نال اس نے سلوک نو کرو نیکی کرو ماں باپ دا پیار کدے نہ بھلاؤ انہاں دیاں محبتاں تو غافل نہ ہو جاؤ وہ پیار دیکھو جڑا تھانوں اپنی اولاد نال اے تہاڈے والدین نوں وی تہاڈے نال اوہی پیار بچہ بیمار ہوندا ہے تیری نیندراں اٹھ جاندیاں نے بھائی جے تو بیمار ہوندا سی تیرے والدین دی نیندراں اٹھ جاندیاں ساری ساری رات بیدار رہنا بچہ بستر تے پیشاب کر دیندا بستر گلا ہوندا ہے نا کہ ماں اونوں چک کے اپنی چھاتی تے لٹا لیندی تے گلے بستر تے آپ سو جاندی ہے میرے بیٹے نوں سردی نہ ہو جاوے تے ساواں دی گرمی دینی تے جسم دی گرمائش دینی تے پاسا بدل دی اتنا بھی کہندی ہے ربا میری اولاد دی خیر ہو گئی بیوی نو بڑا پیار ہوندا ہے اپنے خاوند نال خاوند باہر ہوندا ہے تے بیوی دعا کردی ہے یا اللہ خاوند خیر نال آوے پر اس دعا چ پیار بھی ہوندا ہے لالچ بھی ہوندا ہے پیسے لے کے آئے گا کوٹھی بنوائے گا کار خریدے گا میرے واسطے بڑے بڑے اچھے زیورات اور کپڑے لے کے آئے گا بچیاں نو بڑا پیار ہوندا ہے اپنے والد نال پر لالچ بھی ہوندا ہے کھلونے لے کے آئے گا ساڈے واسطے چیزاں لے کے آئے گا اور بڈھے ماں باپ چار پائی تے نہ پیسیاں دی شوق نہ کپڑیاں دی شوق نہ کھلونیاں دی شوق پہلو بدل دے تے کہندے یا اللہ جیوندے جیوندے پتر خیر نال گھر آوے اک واری منہ تے ویکھ دل پذیر نے کیا سی ماں ورگا کان چھاواں پوچھتا کتنے نظر نہ آوے ایسا کڑا بوٹا نہ آیا کہ جی شام والا ماں ورگا کان شام بوٹا کدرے نظر نہ آوے وہ جس تو چھاں اداری لے کے جنت رب بناوے لوگا تینوں پتہ ہی کوئی نہیں ماں باپ نوں رب نے مقام کی دتا ہے جتھے بندگی اپنی دا ذکر کیتا جوڑ کے آکھیا وبل والدین احسانا اپنے والدین نال نیکی کرو احسان کرو پیار کرو اس آیت پاک نو تسی پڑھو نہ تے حیران ہو جاؤ گے اللہ دے ماں باپ نو کیڑیاں کیڑیاں عزتیاں چادراں تے پگڑیاں عطا فرمائی اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما سبحان اللہ میرے بندے ہو میرا پہلا حکم دے ماں باپ نال اس نے سلوک کرنا ہے نیکی کرنی ہے تے تم جاؤ کہ مجھے بندے ہو تے بندے بن کے میری گل سن لو جدو ماں باپ بڈھے ہو جان نا پاوے ایک بڈا ہوے تے پاوے دوویں بڈھے ہو جان اما یا ملو گنا اندا کل کے بلا احدو ما او کلا ہو ما جدو ایک یا دونوں بڈھے ہو جان تے پھر ہن رب دا حکم سن لو فلا تقل لهما اف اپنے ماں باپ سامنے لو بڈھے نہیں کرنی اللہ مفتی محمد عمران بھی آئی صاحب بیٹھے نے دیگر حضرات علماء کرام بیٹھے نے اللہ فرماتا ہے کوئی بھی نہیں کرتی تو تے بیوی پیچھے ماں باپ کو بخت نہیں کر لگ پتا ہے تو تے بکواس کر کر تو پتہ ہی کوئی تو گل کدے نال کر لے تو اے سمجھنا کہ میں اپنی گل اپنے بچیاں دی ماں نال گل کر رہا نہیں تو اپنی ماں نال گل کر رہا اپنے باپ نال اما یا بڑو گنا اندا کل کے بڑا دو ما او کلا ہوا جدو دونوں وچوں ایک یا دوویں بڈھے ہو جان فلا تقل لهما اف خبردار ماں باپ اپنی روح بھی نہیں کرنی اف بھی نہیں کرنی دوسرا حکم کی دیتا اف نہیں کرنی
تیسرا حکم دیتا ولا استن ہر ہما سبحان اللہ بڑا پھر دی وجہ تو ہو سکتا ہے انہاں دے مزاج کی تلخی آ گئی ہوے سختی آ گئی ہوے کوئی گل کرن تے تینوں پسند آوے یا نہ پسند آوے خبردار ماں باپ نوں جھڑکنا نہیں اے نہیں کہنا بس چپ کر بھی چپ کر تینوں کی پتہ نہ اللہ فرماندا ہے میں رب کو حکم پیا دینا جس رب نے تینوں آکھے نہ نماز پڑھ جنی آکھے نہ روزے رکھ جنی آکھے نہ حج کر جنی آکھے نہ زکات دے او حکم پیا دیندا ہے ماں باپ اگے اوف بھی نہیں کرنی تے ماں باپ نو کسے بات تے جھڑکنا بھی نہیں سبحان فلا تقل لهما اف ولا ترهما کتنے حکم سامنے آئے اللہ اکبر و بالوالدین احسانا پہلا حکم ہے نیکی کرنے کی حسن سلوک کرنا دوجا حکم ہے اف نہیں کرنی تیسرا حکم ہے جھڑکنا نہیں اللہ اکبر وَقُلَّهُ مَا قَوْلًا كَرِيمًا سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ فرماتا ہے ماں باپ نے میٹھے میٹھے بول بول امی جی ابو جی قبلہ کعبہ بول گئے ہیں پیار بابے دے وہ آپ پکھا رہا کہ تینوں کلا دا سی وہ اپنے منہ جو چبا کے تیرے منہ پاتا سی پتر چبا نہیں سکتا ماں کا پیار بھول گیا تو اتنا چھیتی تو انہیں کو دور ہو گیا تو اکھا چڑا رہے ہیں ان کو بازار جانے تو بیوی واسطے فروٹ لے کے انہیں تو والدین واسطے لے آنے موت پا دیا تو جوس لے کے انہیں تو اگر رکھ دینا ہے بازار کو دے کہ میاں بیوی پی لوں گی بڈی ماں نو کون ملائے گا پہلے ماں نو آ کے پیش کر امی تیریا دعوا میں اتنے پہنچے ابو تھوڑی منگی دعوا سن کے میرے ملے اللہ اکبر میں ایک جگہ والدین کی عظمت بیان کی نوجوان میرے کو آ کے رو پیا کہتا حضرت صاحب میں بڑا نافرمان سن تھوڑی تقریر سنی تو میں سوچی پی گیا اس منظر سے میں آیا تو میں والدین دیا دعا لڑائے میرا والد تو فوت ہو گیا پر بس 35 لاکھ کی کار صرف ماں نو لے کے دے دیتی ہے ڈرائیور بھی دے دیتا ہے تے ماں باپ نے خوبصورت جہا گھر بنایا بالکل اپنے کمرے دے نال بہترین گیا تے نوکر رکھے ہے تے رات دی سون تو پہلے میں ماں دے پیر لوانا سون تو پہلے میں نیاز کرنا میں باہر جانا تو ماں دی دعا لے کے جانا جدو میں واپس آنا سب تو پہلے میں ماں دی قدم بوسی کرنا 2.5 لاکھ روپیہ میں ماں نو جیب خرچہ مہینے نہ دے نہ میرا کی اسے ماں دیا دعا سے میں نے ملی اور میرا تو چولہا پیا بلدا ہے اس ماں دے کرم نال اللہ اکبر خدا کی قسم ہے میں علماء نو بھی کہنا کہ ساڈے چولہے میں جڑی آگ پہ بلدی ہے نا یہ صدقہ دے مدینے والے دا یہ جڑے دو وقت کا کھانا پہ کھاندے ہو تے طرح طرح دی نعمت یہ سب نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دی عطا ہے مدینے جو پھیل آ رہی ہے اللہ فرماتا ہے وجہ دا کہا اعلان باغنا کملی والیا تینوں میں حاجت مند پایا غنی کر دیتا غنی عید کیتا سارے خزانے میں تیرے سپرد کر دیتے نے جنوں مرضی ہے جو دے جنہ دے جدو دے خرچ کرنا تیرا کام میں نامکن دینا میرا نعرہ تکبیر ساڈے ملک کے بڑے نام دار شاعر گزرے نے پیر سید ناصر شاہ صاحب رحمت اللہ علیہ اور شاعری وچ بڑی جدت پیدا کیتی ہے ناصر شاہ وی کہندے نے ساڈے وال طوفان ہزاراں آندے نے تے ٹلدے پے نے بدتمیزی دی طوفان نے بدعقیدگی دی طوفان نے جتنے مخالف نے سب سانو ختم کرنا چاہندے نے مگر ساڈے جلوس پھر بھی جاری ساڈے جھنڈے پھر بھی لہرا رہے ساڈی گیارہویں محفلاں پھر بھی جاری نہیں
ਸਾਡੀਆਂ ਰੌਣਕਾਂ ਜਾਰੀ ਨੇ ਜਾਰੀ ਕਹਿੰਦੇ ਸਾਡੇ ਵੱਲ ਤੂਫਾਨ ਅਦਾਰਾ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਟਲਦੇ ਰਹੇ ਨੇ ਕਿਉਂ ਆਪਕਾ ਕਰਮ ਦੀ ਢਾਲ ਦੇ ਉੱਤੇ ਹਰ ਗਮ ਸਾਡਾ ਆਪਕਾ ਕਰਮ ਦੀ ਢਾਲ ਦੇ ਉੱਤੇ ਹਰ ਗਮ ਸਾਡਾ ਚਲਦੇ ਪਏ ਨੇ ਤੜਪ ਜਾਏਗਾ ਮੁਸਲਮਾਨਾ ਸੈਦ ਨੇ ਹੱਦ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾਸਰ ਸ਼ਾਹ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਲੈ ਨਾਸਰ ਸ਼ਾਹ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਲੈ ਆਪ ਦਾ ਨਾਮ ਮੁਬਾਰਕ ਲੈ ਕੇ ਕਿਤਨੇ ਚੁੱਲੇ ਬਲਦੇ ਪਏ ਨੇ ਕਿਤਨੇ ਚੱਪਲ ਪੰਦੇ ਪਏ ਉਹ ਅਸੀਂ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਟੁਕੜਿਆਂ ਦੇ ਬਣ ਰਹੇ ਮਦੀਨੇ ਤੋਂ ਖੈਰ ਆ ਰਹੀ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਦਾਵਤ ਇਸਲਾਮੀ ਨੇ ਨਾ ਜਦੋਂ ਸਦਾਏ ਮਦੀਨਾ ਲਗਾਉਣੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਨਾ ਸਾਰੀ ਵਕਤ ਜਦ ਮੰਨ ਲਿਆ ਵੀ ਇਹ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਗਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਵੀ ਤੇ ਸਾਡੇ ਵੀ ਸਾਰੀ ਜਗਾਲ ਆਉਂਦੇ ਨੇ ਕੋਈ ਢੋਲ ਮਾਰਦੇ ਨੇ ਉਹ ਵਿਹਲਾ ਹੁੰਦਾ ਇਬਾਦਤ ਦਾ ਇਹ ਢੋਲ ਮਾਰ ਕੇ ਉਹ ਸਾਰਾ ਮਜ਼ਾ ਇਬਾਦਤ ਦਾ ਖਤਮ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਕੋਈ ਮਿਊਜ਼ਿਕ ਪਜਾ ਰਹੇ ਜੀ ਉਹ ਸਾਰਾ ਮਜ਼ਾ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਉਹ ਵਿਹਲਾ ਤੇ ਮੰਗਣ ਦਾ ਵਿਹਲਾ ਅੱਲਾ ਪੂਰਾ ਖੋਲ ਕੇ ਬੈਠਾ ਵਾ ਮੰਗੋ ਮੰਗਣ ਦਾ ਵਿਹਲਾ ਤੁਸੀਂ ਢੋਲ ਤੇ ਮਾਰਦੇ ਹੋ ਹੁਣ ਤੇ ਮੋਬਾਈਲ ਦੀ ਦੁਨੀਆ ਅਸਾਰੂ ਲਾ ਮੋਬਾਈਲ ਤੇ ਆਰਾਮ ਨਾਲ ਉੱਠੋ ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਸਰਦਾਰ ਮਦੀਨਾ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਨਾ ਅੱਲਾ ਉੱਪਰ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਚੱਕ ਵਿੱਚ ਤਕਰੀਰ ਕਰਨ ਗਈ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਮਹੀਨਾ ਸੀ ਉਹਨਾਂ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਸੈਯਦਾ ਖਾਤੂ ਨੇ ਜੰਨਤ ਦਾ ਦਿਨ ਸੀ ਤੇ ਸਰਗੀ ਵੇਲੇ ਨਾ ਗਲੀ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਕੋਈ ਸਦਾ ਪਿਆ ਲਗਾਉਂਦਾ ਸੀ ਬਾਈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਮੈਂ ਤੜਪ ਗਿਆ ਉਹਦੀ ਸਦਾ ਸੁਣ ਕੇ ਪਤਾ ਨੀ ਉਹ ਬੰਦਾ ਦੁਨੀਆਂ ਚ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਤੇ ਉਹ ਗਲੀ ਚ ਫਿਰ ਕੇ ਸਦਾ ਕੀ ਕਹਿੰਦਾ ਸੀ ਕਹਿੰਦਾ ਸੀ ਜਾਗ ਫਕੀਰਾ ਜਾਗ ਵੇਲਾ ਸਰਗੀ ਦਾ ਕਰ ਲਓ ਤੌਫੀਕ ਹੋਵੇ ਰਮਜ਼ਾਨ ਆਵੇ ਤੁਸੀਂ ਵੀ ਇਹ ਸਦਾ ਦਿੱਤੀ ਕਰੋ ਜਾਗ ਫਕੀਰਾ ਜਾਗ ਵੇਲਾ ਸਰਗੀ ਦਾ ਬੋਲੋ ਜਾਗ ਫਕੀਰਾ ਜਾਗ ਵੇਲਾ ਸਰਗੀ ਦਾ ਜਾਗ ਫਕੀਰਾ ਜਾਗ ਵੇਲਾ ਸਰਗੀ ਦਾ ਉਹ ਖੁੱਲਾਈ ਦਰਬਾਰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦਾ ਦੁਨੀਆ ਸੁਣਦੀ ਹੋਵੇ ਤੇ ਤੂੰ ਉੱਠ ਕੇ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਤੇ ਵਾਲੇ ਤੇ ਦਰੂਦ ਪੜ ਤੇ ਸਲਾਮ ਪੜ ਤੇ ਮੰਗ ਆਪਣੇ ਆਪ ਕੋਲੋਂ ਕੀ ਸਾਕਾ ਕੋਲੋਂ ਜਿਹਨੂੰ ਰੱਬ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਤੇਰੀ ਝੋਲੀ ਭਰ ਦਿੱਤੀ ਨਾ ਮੁੱਕਣ ਵਾਲੇ ਖਜ਼ਾਨੇ ਜਿਹੜੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦਿੱਤੇ ਮੇਰੇ ਨਾ ਮੁੱਕਣ ਵਾਲੇ ਖਜ਼ਾਨੇ ਜਦੋਂ ਤੇਰੇ ਕੋਲ ਨੇ ਤੇ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਪਿਆ ਕਹਿਣਾ ਵਾ ਮਸਾਇਲਾ ਫਲਾ ਤਨਾ ਸਜਣਾ ਤੇਰੇ ਬੂਹੇ ਤੋਂ ਖਾਲੀ ਕੋਈ ਨਾ ਜਾਵੇ ਕਿਸੇ ਸਵਾਲੇ ਨੂੰ ਝਿੜਕ ਨਾ ਦੇਵੀ ਜਿਹੜੇ ਤੇ ਤਾਂ ਦੇਵੇ ਨੇ ਖਜ਼ਾਨੇ ਮੁੱਕਣ ਦਾ ਡਰ ਹੋਵੇ ਜਦੋਂ ਮੁੱਕਣ ਦਾ ਡਰ ਹੀ ਕੋਈ ਤੂੰ ਵੰਡੀ ਚੱਲ ਕੇ ਤੂੰ ਦਿੱਤੀ ਚੱਲ ਕੇ ਅਸੀਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੇ ਮੰਗਦੇ ਹਾਂ ਅਸੀਂ ਦੇਖਾਂਦੇ ਹਾਂ ਯਾਰੋ ਖੁਦਾ ਦੇ ਯਾਰ ਦਾ ਸਦਕਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਭੇਜ ਕਿਸੇ ਨੂੰ ਇਹ ਮਿਲਦੀ ਹੈ ਹਕੂਮਤ ਦੇ ਮਦੀਨੇ ਤੋਂ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਮੇਰੇ ਆਕਾ ਮੈਨੂੰ ਕਰਦੇ ਮਦੀਨੇ ਤੋਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਨੌਕਰ ਬਣ ਮੰਗ ਆਪਣੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਤੇ ਆਪਣੇ ਰਸੂਲ ਕੋਲੋਂ ਉਹ ਅਜ਼ੀਜ਼ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਨਾ ਕਿਸੇ ਕੋਲ ਦੂਜੀ ਵਾਰੀ ਮੰਗੇਗਾ ਤੇ ਉਹਦਾ ਰੰਗ ਉਭਰੋਵੇਗਾ ਦਿਖੇੜ ਦਾ ਤੇ ਤੀਸਰੀ ਵਾਰੀ ਮੰਗੇਗਾ ਤੂੰ ਆਖੇ ਕੇ ਯਾਰ ਦੇ ਪਿੱਛੇ ਹੀ ਪੈ ਗਏ ਇੱਥੇ ਰੋਜ਼ ਆ ਜਾਂਦਾ ਕੁਦਰਤ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਦੇ ਉਹ ਬੰਦਿਆ ਉਹ ਮੰਗਤਿਆਂ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਮੰਗਣਾ ਦਾਤਾ ਕੋਲੋਂ ਮੰਗਣਾ ਮੈਂ ਜੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਕੇ ਬੈਠਾ ਹੁਣ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮੰਗ ਮੇਰੇ ਰਸੂਲ ਕੋਲੋਂ ਮੰਗ ਨਾ ਮੰਗੇਗਾ ਤਾਂ ਅਸੀਂ ਰਾਹ ਨੂੰ ਮੰਗੇ ਮੰਗੇਗਾ ਤੇ ਤੇਰੀਆਂ ਚੋਰੀਆਂ ਭਰਦੀਆਂ ਫਿਰ ਐਸੇ ਨਵਾਜ਼ੋਗੇ ਐਸੇ ਨਵਾਜ਼ੋਗੇ ਐਸੇ ਦੱਤ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁੱਲਾ ਲੈਣ ਨਾ ਕਸ਼ਮੀਰ ਮਾਸ਼ਦੂਰ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਹਬੀਬ ਅਜਮੀ ਦਾ ਇੱਕ ਵਾਕਿਆ ਲਿਖਿਆ ਹਬੀਬ ਅਜਮੀ ਇਹ ਬਲੀਆਂ ਚ ਬੜਾ ਉੱਚਾ ਨਾਂ ਹੋਏ ਹਬੀਬ ਅਜਮੀ ਔਰ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਦੋ ਦੌਰ ਸਨ ਪਹਿਲਾ ਦੌਰ ਬੜਾ ਅਜੀਬ ਦੌਰ ਸੀ
دولت عیاشی بدماشی اے عظیم اصناب تنوں سنا رہے سانا کہ وہ دس باتاں حضرت ابراہیم بن ادم دیا انہاں دی زندگی دی دو دور دے پہلی زندگی بڑی عیاشی والی زندگی کہ بادشاہ لفاظت تے جس بیڈ تے سوندے سن راتی تین مر مختلف پھلاں دیاں کلیاں پتیاں اُتے بچھدیاں سن اُتے آ کے ڈٹ کے سونا ایک پھل دی خوشبو تے ترے مر مختلف پھل تے انہاں دیاں خوشبواں دے اُلے تے مزے نال سونا تے گہری نیند سونا تے جدی ڈیوٹی سی نا مالن دی کہ روز تو تازے پھل لیا کے تے انہاں دیاں پتیاں کر کے میرے بیڈ دے بچھانیاں نے وہ بچھاندی رہی تے ایک دن انہوں خیال آیا بھائی پھلاں کی مزہ ہے بادشاہ نوں چسکا ہی پی گیا یہ روز یہ پھلاں تے سوندا کوئی گل ضرور ہے جڑا یہ پھلاں تے سوندا ہے اچھا بادشاہ تے اپنے وقت تے آئے گا میں ذرا بچھا کے ایک واری لمی پی کے ویکھنا نا پھلاں تے سوندا نال کی لبدا ہے انہیں پھل بچھائے اتنے لیٹی جوں ہی لیٹی پھلاں دی میں کی سو گئی گہری نیند سو گئی کہ بادشاہ جب اپنے وقت تے آیا نا خادمہ نوکریانی کنیر میرے بیڈ تے ہے ڈیجرت تے ڈنڈا چک لیا تے مارنا شروع کیتا سوتے ہوتے شروع ہو گیا انہوں جو جو ڈنڈے پیر کو اگو اسے اور مارے ہو اٹھا اٹھا کر کے اسے انہیں آخرہ دماغ خراب ہو گیا ڈنڈے پیندے نے پیر ہم دیئے کہ میں ڈنڈے مارنے تے اگو اسے ڈنڈا رکھ کے کیا لگا تینوں پیڑ نہیں ہوتی اس کا ڈاڈی ہوتی اس کا کہتے پیڑ ہوئے تو چیخا نکل دیا نے تو تم اب دند کٹنی ہے ہس نہیں ہے کہاں لگی میں ایویں تے نہیں پی ہسدی میں تے کسی گل تے پی ہسنی ہوں انہیں آخیا سنا انہیں جی گل سنائی نہ بادشاہ کی قسمت ہی بدل گئی بندیا غور کرے ایک چھوٹی جی گل ہی تیرے واسطے کافی ہے اگر تم تبدیلی چاہنا چاہے پر تبدیلی عمران خان والی نہیں تبدیلی دور دیا غلامہ والی بادشاہ کہنے لگا میں ڈنڈے پاس میں تے تو اسنی ہے کہنے لگی بادشاہ میں سوچ دی پئی ہاں دو گھڑیاں ہی ہو جانے نا میں اس سے لیتی ہوں بندری پہلی بار غفلت دی نیند میں سو گئی ہوں کہ تم مینو اتنا مارے ہے اتنا مارے ہے تے میرے اثر دی وجہ اے وے کہ دو گھڑیاں میں اس تے سوتی تے این مصیبت پائی اثر کی ہو سی تیرا شاہ تو ساری عمر لگا گل کی اس خادمہ نے اس گل سے غور کرے ہو غفلت دیا دو گھڑیاں دو گھڑیاں میں اس تے ستی تے عید مصیبت پائی حشر کی ہو تھی تیرا شاہ تو ساری عمر لگائی ساری عمر غفرت نال ساری ساری رات سوندا رہیا ہے تو میرا مالک ہے اور تیرا مالک ہے میں دو گھڑیاں غفلتیاں گزاریاں تے میرا مالک مینوں اتنا پیا ماردا ہے میں تے تیرے مقدر تے بھی اسنیاں تو تیری زندگی گزار دتی تیرا مالک تینوں کتنی فٹ دے گا کتنا مارے گا یہ تیر سی جڑا نشانے تے لگ گیا اللہ اکبر غسل کیتا وضو کیتا لباس بدلیا اپنے محل دے اس بے نال بھی جتھے اوہدا بیڈ سی نا ایک پاسے مصلی بچھا دیتا نفل تے نفل نفل تے نفل اللہ معاف کر دے اللہ راضی ہو جائے
سجدے تے سجدے، سجدے تے سجدے روے پے. ادھی رات دا ویلا ہویا نا تے محل تے کسے دے ٹرن دی آواز آئی. تے بادشاہ کھڑکی کھول کے پوچھدا او میرے محل تے کون پھردا ہے؟ آن والا بھی کوئی اللہ دا فرشتہ سی، انہیں آکھیا جی تسی نفل پڑھو، میرا اونٹ گم ہو گیا، تلاش پیا کرنا. غصہ تیز ہو گیا، شرم نہیں ہوندی. اونٹ جنگلاں وچ ملدے نے یا بادشاہاں دے محلاں اُتے ملدے نے؟ اونٹ گم ہو گیا تے جنگل وچ تلاش کر، محلاں اُتے اونٹ تے نہ ملدے. آن والے آکھیا بادشاہ سلامت یہ تے گل دسنا چاہنا، جے محلاں اُتے اونٹ نہیں نہ ملدے تے محلاں وچ رب وی نہیں ملدا. یہ تیرا دل کرے تو محلاں دے چسکے بھی نہ اندر آویں تے بیٹھا تے آرام بھی کرے تے رب وی مل جائے. سوکھے نہیں پذیر فقیرا ملدے دل پر جانی محنت کرنی پیندی، کمائیاں کرنی پیندی. یہ دوسرا تیر سی جڑا نشانے تے لگ گیا. رات اگے پیچھے وزیر نو بلایا تے وزیر نو بلا کے کہنے لگا، اے حکومت نامہ میں لکھ دیتا ہے، اج تو بعد تو حکمران ہے، حکومت تیری ہے. مسلح سوئی دھاگا ایک لوٹا لے لیا، ایک گودڑی لے لئی تے چل پیا. اس دریا دے کنارے تے جا کے نا تے مسلح بچھایا تے گودڑی بچھا کے اللہ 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 اللہ. ساڈے جیل اپنے صوفی بزرگ حضرت میاں محمد مجدی روح کدھر پھر دی. میاں دا فرماندے نے تاج تخت سلطانی چن کے، تاج تخت سلطانی چن کے، تے جھوٹا پڑن گدائی رکھ امید سجن دے در تے، کتن جو بڑھیا تاج تخت سلطانی چڑھ کے، تے ٹوٹا پھڑن گدائی رکھ امید سجن دے در تے، کتن جو بانی آئی سجدے پہ گئے. جے لوگ کہندے نے ربا میں تیرے دروازے تے آئی، ساری زندگی دا بھلا واپس آئی، یا اللہ فضل تیرے دی آس کریما تے ہور غرور نہ کوئی، صدقہ اپنے پاک نبی دا تے بخش خطا جو ہوئی. یہ 80 لاکھ گناہی دکھے تو ستار قدیمی، تو مالک اسی بندے تیرے، تیری صفت رہی. وزیر صبح صبح نو گھوڑے تے بیٹھ کے سیر واسطے نکلیا. دریا دے کنارے تے پہنچیا تے ویکھیا تے مسلے تے بیٹھ کے نا سوئی دھاگے نال اپنی گودڑی سی رہے، بڑا وفادار سی. نیچے اتریا، قدم بوسی کیتی، کہن لگا بادشاہ تسی ہی ہو، اے تہاڈی شفقت تساں مینوں لکھ دیتی ہے، مینوں شاہیاں دی ضرورت نہیں ہے، چلو واپس اپنی قوم نو سنبھالو. ہزاراں نوکریانیاں خدمت واسطے رسوئی دا گھر لے کے تسی آپے گودڑیاں سیندے پئے ہو، چلو واپس چلو، کیڑے کھاتے پے گئے ہو؟ تے آپ نے فرمایا چھڈ یارا، چھو یار بہلول دانا دی بات کر رہے تھے نا، یہ بہلول دانا قبرستان چ رہتے سن،
کہ ہارون رشید دے قریبی رشتہ دار سن تے ہارون رشید قبرستان گیا تے پھرن لگ پیا قبرستان تے بہلول دانا دی کلی تے کول جا کے آکھیا حضرت صاحب لوگ گلاں کردے نے تسی میرے رشتہ دار ہو تے قبرستان دی کلی وچ بیٹھے ہو چلو میرے محل وچ جڑا مرضی ہے کمرہ مان لو نوکر تے چاکر تے بہترین کھانا تے بہترین نعمتاں چلو کتھے قبرستان آ کے ڈیرے لائے جی تے بہلول دانا نے آکھیا چھڈ یارا تیرے شہر والے تے واری واری ادھر پہ آندے نے مینوں ادھر کدھر اج کسے نوں چھوڑن آیا نا کہن لگا ہاں ایک جنازے نال آیا کل تینوں بھی چھوڑن آنگے اتھے جب اتھے ہی آنا تو میں تو پہلے ہی اتھے دے رہا اسی بھول گئے اپنے رب نو اسی موت نو بھلا چکے ہیں موت ساڈے قریب ہے سرکنڈا والی سوئی ویکھی کرو نا اودی رفتار ویکھی کرو اس تیزی نال چل رہی ہے اسی تیزی نال اسی موت وال جا رہے ہیں ہاں اللہ رسول نال پیار پا لو اللہ رسول تے بن جاؤ خدا دی قسم اتر جاندا جڑا خدا اور مصطفیٰ دا بن جاندا غازی علم دین بڑیا سی نا مدینے والے یا دنیا دے نام نہیں غازی علم دین جدو فوت ہویا تے علماء اور مشائخ فخر محسوس کرتے سن کہ اساں غازی دی چل پائی نو خالی ہاتھ لا گیا تے ڈاکٹر اقبال نے بڑی محنت نال میاں والی تو پھر قبر کشائی کر کے تے لاش لاہور لے آندی تے او زمانہ میڈیا دا دور نہیں سی 500,000 بندہ غازی دے جنازے وچ آیا اے غازی ممتاز حسین قادری دے تے حکومت نے پابندی لائی سی نا کہ میڈیا والے اعلان نہ کرن کوئی ٹی وی چینل نشر نہ کرے کہ جنازہ کتے ہو رہا ہے تے کتنے بجے ہو رہا ہے تاکہ کوئی بندہ جنازے وچ شریک نہ ہو سکے مگر رب نے دلاں دے ٹی ویاں تے ایسا نشر کیتا بی بی سی کہندا 65,000,000 بندہ جنازے وچ موجود غیر گواہی پی دین دے 65,000,000 بندہ غازی ممتاز قادری دے جنازے وچ موجود 500,000 بندہ اس دورے تے پہلیاں کئی صفحہ تے صرف پیراں تے مولویاں تے شیخ الحدیثاں نال بھریاں نا ایڈا وڈا مجمع تے ہزاراں دی تعداد وچ پیر تے پیر بھی جیباں تے نظر رکھن والے نہیں دلاں تے نظر رکھن والے تاج داری گولڈا جیسے محدثِ علی پوری جیسے حضرت دیدار علی شاہ الوری جیسے بڑے بڑے شیخ الحدیث یا بڑے بڑے پیر سب موجود نے سما لگیاں نے ہن مسئلہ بن گیا با اتنے پیر تے سارے شانہ والے علم دین دا جنازہ ان کون پڑھائے جد پیر رس جاندے نے مطلب میں نہ کہ کھڑا کرنا سی پیر سمجھتے نہیں اتنے حق میرا ہی اور میرے پائلا ہے ہی کوئی جنازہ کون پڑھائے جی کمیٹی بنی سی انہیں فیصلہ کیتا بکار سنو اے ڈاکٹر اقبال دے ذمہ کرو بندہ او چنے کہ جنازہ کون پڑھائے اقبال دے سامنے کسی پیر بولنا کوئی نہیں اقبال ایک نام ہے تے مفکر ملت ہے تے اقبال دی ڈیوٹی لاگی تے اقبال کھلوتا تے ویکھن لگ پیا ماشاءاللہ سبحان اللہ اے تاجدارے گوڑلا کھلوتے نے سبحان اللہ مدرسے علی پوری کھلوتے نے اے فلاں کھلوتے نے فلاں کھلوتے نے تے علامہ اقبال چلدے ہیں چلدیا نا حضرت پیر سید دی دیدار شاہ رحمت اللہ علیہ دا ہاتھ پکڑ لیا الوری دا تے ہاتھ پکڑ کے آکھیا ہاں سید بادشاہ جنہاں تو سا پڑھانا ہے انہوں آکھیا جی تو سید سمجھ کے میں نو کھڑا کیتا ہے نا تے میرے نال اچھی شان والے سید صاحب وچ موجود نے یہ لوگ اپنے آپ کو چھپا دے سن تے جی تو عالم سمجھ کے میں نو کھڑا کیتا ہے تے میرے نال بڑے بڑے عالم یار موجود نے اقبال تو میں نو اگے کھڑا کرنا سی اقبال نے روک کے آکھیا تواڈے نال اونچے سید بھی نے تے تواڈے نال اونچے عالم بھی نے پر تھانوں کھڑا کرن دا وجہ اے وے اس مجمع وچ کوئی بندہ نہیں جڑا اعلی حضرت دا خلیفہ ہوئے اسی کچھ تائش کے مصطفیٰ امام محمد رضی اللہ عنہ گبریلی دے تاجدار دے خلیفے ہو تے تواڈے سر تے احمد رضا نے پگ بندھی اس واسطے تواڈا حق بندا ہے تسی جنازہ پڑھاؤ دیدار شاہ صاحب مسلے تے کھڑے ہو گئے جی مشائخ کے علماء کے لوتے نے
این سید نے آکے نیت کرو بھائی چار تکبیر نماز نظر ہاتھ اوپر کر کے نا سید نے این مڑ کے نا سجے کمے ویکھیا مڑ کے ویکھیا تے غص کھا کے ڈگ پئے کوئی تلیاں پیا ملدا ہے کوئی منہ پانی پیا پوندا ہے خیر جنازہ صاحب کس بزرگ نے پڑھایا جنازہ ہو گیا علماء تے مشائخ نے آکھیا شاہ جی ہویا کی جی پیچھے مڑ کے ویکھیا جی تے ڈگ پئے ہو تے شاہ صاحب رو کے کہہ لگے زندگی چ بڑے بڑے جنازے پڑھائے نے بڑے مولوی نے تے بڑے پیرا نے زندگی ضرور گزری ہے کدے مدینے والے دا دیدار نہیں ہویا کلمے دی قسم ہے جے میں مڑ کے ویکھیا